السلام عليڪم دوستو، جيئن ته سنڌ ٽي وي جو مشهور پروگرام سهرا سنڌ جي تياري ٿي رهي آهي، رڪارڊنگ ٿيڻ واري آهي. هي فنڪار، هي ڪئميرا مين سڀ تياري ڪري رهيا آهن. هيڏانهن پورو يونٽ تيار پيو ٿئي، هيڏانهن آپا مهتاب به تيار ٿي رهي آهي. اڙي هي ڇا ڪري ڇڏي ڇورا. السلام عليڪم آپا، ڪهڙا حال آهن، خوش آهيو؟ ٺيڪ ٺاڪ، تان ڪيئن آهيو منهنجا بابا؟ شڪر الحمدلله. ڇا پيو ٿئي، ڇا جي تياري پئي ٿئي؟ بابا سهرا سنڌ جا بس پيا ٿا ڳايون، سهيلين سان گڏ آيا آهيون، رنگ رچندا، ميلا مچندا، اسان جون ڀيڻيون، اسان جا ڀائر، اسان جا چاهيندڙ، اسان جون چاهيندڙيون سڀ ڏسن، منهنجون راڻيون ڏسن، منهنجون. ماشاءالله ماشاءالله، توهان جو پروگرام ڏاڍو مشهور ٿيو آهي سڄي سنڌ ۾، هر شادي ۾ هر پروگرام صرف توهان جا ئي سهرا هلن ٿا. تمام سٺو پروگرام، سنڌ ٽي وي جو تمام مشهور پروگرام آهي. توهان جي هي پوري ٽيم ڏاڍي مشهور آهي پوري سنڌ ۾، پوري سنڌ جون مايون توهان کي ڏسن ٿيون ۽ توهان خوش ٿيون ٿين. وڏيون مهربانيون انهن جون، منهنجي ڀائرن جون، منهنجي ڀيڻن جون، الله انهن کي ان جو اجر ڏيندو. پنهنجو ڪلچر، پنهنجو سنڌ کي پسند ڪن ٿيون، پنهنجي سهرن کي پسند ڪن ٿيون، پنهنجي ڪلچر کي پسند ڪن ٿيون، پنهنجي پاڻ کي پسند ٿيون ڪن. اهو جيڪي به سهرن کي، سنڌ کي، ڪلچر کي پسند ڪن ٿا، اهو پاڻ سان محبت ٿا ڪن. زبردست زبردست. سنڌ واسين لاء ڪو ميسيج؟ سنڌ واسين جي لاء اهو ميسيج آ ڪي پنهنجي ڪلچر کي ڪڏهن به نه ڀلجو، نه ته توهان کي سڀ ڪوئي ڀلي ويندو. ماشاءالله وڏي مهرباني توهان جي آپا مهتاب. هي دوستو هن جي پوري ٽيم آ، هي فنڪارائون آهن، هي به هن سان گڏ هونديون آهن، سهرا سنڌ هي چار چنڊ لڳائي ڇڏينديون آهن. هي سامهون هڪڙي ويٺي آهي ايڪٽر اداڪارا به آهي. ڏيو خبر ڪيئن ٿو لڳي پروگرام ۾؟ سٺو لڳي پيو ها؟ آپا کان توهان جو جوڙ آ، مزو پيو اچي ها نه آپا سان گڏ ڪم ڪندي؟ ماشاءالله توهان کي سڄي سنڌ جون مايون سڃاڻنديون هاڻ. السلام عليڪم وعليڪم السلام. دوست ڇا پان پيو کائين ڇا گٽڪو اٿئي ڇا اٿئي؟ سوپاري آهي. اڇا ماشاءالله ماشاءالله زبردست زبردست. يار هي تنهنجو طبلو ته ڏاڍو مشهور ٿيو آهي، پوري سنڌ ۾ ماڻهو ڏسندا تنهنجي طبلي کي، ٻڌن ٿا ۽ الله جي مهرباني آهي. جيڏي مهل تون طبلو وڄائيندو آهين اوڏي مهل ماڻهو نچڻ شروع ٿي ويندا آهن. الله جي مهرباني آهي. ڀلا ٿورو وڄائي ڀلا. زبردست زبردست، واھ استاد واھ.